كلمات الشاعر يوسف شذان. يالله يالله زاد الضيق في عبدك، أنت الحليم الرحيم الواحد الشافي، ما لي سوى رحمتك ما لي سواك وحدك، عالم بالأحوال ما يخفى على خافي. يا من بأمرك يجينا الغيث من رعدك، حتى المريض لا دعك بيقوم متعافي. يا عالم الغيب زيل الهم من عندك، يا من العبد خلقته وانت له كافي. من بعد يا هاجسي انضب ما ودك، أهم شي لا تخلى الوزن والقافي، وانضم قوافيك في بدعك وفي ردك، كما بريق الذهب في صنعها الصافي. لاني عرفتك مهاجم ما حدا قدك، حاكم بحور القصد من كل الاطراف، كن في حنش كوكبا ذي منها حدك، مسقط رؤوس القبائل حيد الاشرافي. واحكي قضية وطن الكل دكه دك، صارع جميع الفئات من كل الاصناف، كم منهم جت غلايب عدها جهدك، جيتك وهي ضعف واليوم ستها اضعافي. كن قاضي العدل فينا شوفني بعدك، يا حيد الابطال قوم اليوم بنصافي. مهما يطول التجافي او يزيد سطك، بظل واجلس معك واحكي لك اسلافي. فاصبر على وحشتك لا احتمل بردك، لاني ولد الوطن ما ناش خوافي. من كان لارض اليمن عهده كما عهداك، بابات له بالوفا واكون له وافي. احنا معك يا وطن لا بلو من حشدك، لو نتفوا عظم جسمي فيك نتافي. مهما الزلازل قوت او قررت هدك، بحمل شوامخ جبالك فوق اكتافي. اما ضعاف النفوس دي ينكروا مجدك، وكانهم عايشين في حضنك الدافي. مهما العمالات تزيد او حرضت ضدك، عدكم رجال الوطن من كل الاطيافي. يا كل خاين عميل ارجع الى رشتك، هذا اليمن واليمن ما يسكنه هذه. لا تعتقد من دعم بالشر عيفيدك، او من بالاموال مون كل صرافي. من امس خطط معك او بالسلاح مداك، ما ظني يوقف معك والسيل جرافي. يا كل من في وطننا الحبل في جيدك، وانت تقصر تطول حزب الاعرافي. لو انت يا ابن اليمن نهجك كما جداك، ذي كانهم بالاخا منهاجهم صافي. هذه سفينة يمننا مد ليتك، نرسي بها حيث ما اللؤلؤ بالاصطافي. والختم صلي على طه النبي سيدك، محمد المصطفى محمود الاوصافي.